سلام دبس أخاب سلام ميدان حكي وما سلام ميدان فور تروز كلهم تعبتين تخاطلتين أبزل لهم مو سلام عنان خونكم نتمنى لو معلت ما بتعمي أجد داسي زخنة ملقتي أبتي آمنتي ناي وينجلوان بحلف دما أبتي ناي بنتكوستال أمنت كعرة الله إلى زأمنو قداي سلزخنة ناب كل من تخبط صح لايك كومنت شير سبسكرايب تقبروا تحتنا يحتت نايلو معلتي بزعبها مرعى يخزر بزعبها حرر بزعبها ممرات حدا سب كمرعاوك للهلو حدا أبتن ناي وانجلاوين بتخريستيانات بفلاي دما أبتن ناي بنتكوستال تشيرش زملا للسب كمرعاو انت رادلي زتقصو تقصلو كم زيبل أب مصحف قدس أب كالأي ملغتي أولوس نابسب قرنطوس معرف شدشته تقصي 14 كم زيبل كم بوباي بسم يسوس كم بوباي مسوم زي أمنو أب حدا أرعوت أي تتصمدو مالت نتصدقن حاتياتن انتاي رخيبو ويس نبرهان متصلمات انتاي حبرت اللوو كريستوس كمسبليال انتاي مسمع اللوو ويس نأماني مزي أماني انتاي قدا اللوو مجمريا اتا أمان زبال ديفاين كقبرو تي أبرهان زمالالس ديفاين كقبرو متعرف قدس كم زبل أقبر هاوريت معرف 4 تقصي 10 كلتا كم زبل بسميسو كم بقوقو كندحن زقبا كالاسم ابتحتي سماي نسواي توابن مو مرحان بخالق كتو يلبون بل سلازي اب سماي ام مدري بجكا يسوس كريستوس زبل سم كالاسم اي توابن مدهاني علم بجكا يسوس كريستوس يلن مريم اي تدحننيا ميكائيل اي دحنني جبريل اي دحنني زبل دولو مصحف قدس እግዚአብሔር ይመስገን أوانجيل يوحنس معرف 14 تقصي شدشت دما كم زيبل بسميس كم بوباي يسوس كا مجدن حقن هيوتن أنا بزي باي حركوا ناب أبو زمت يلبون بالجزابير مثلا سازي مجدن السيو حقن السيو هيوت السيو بجاكو كال مجدي يلن سلازي مصحف قدوس نحدث أماني إزبلو بجكا شم يسوس كريستوس أب سماي أم مدري مدحاني تواهلو كالشم كم ديلا دا أمن يسوس كريستوس نسو بينو مجدن هيوتن حق المخانو زأمن كالوت ممالتي زي وسخ ويرما زي حزل سلازي مصحف قدوس صادق زبلو أمان زبلو زدحنا زبلو أبزرومي معرف 10 تقصي 9 تتصحف لنا الله እግዚአብሔር መስገን كم زيبل እትጽሑፍ ብኡኡ ዝኣምን ደበለ ኣይሓፍርኒዩ ይብል እሞ ሰብ ብልቡ ኣሚኑ ይጸድቕ ሰብ ዝጸድቕ ብልቡ ኣሚኑ እዩ ስለዝጾመ ይኮነን ስለዝጸለየ ይኮነን ብኣፉ ተኣሚኑን ይድሕን ሰብ ዝድሓነ ዝበሃል ብኣፉ ተኣሚኑ እዩ ስለዚ ብኣፍካ ኢየሱስ ጎይታ ምዃኑ እንተነገርካ بلبهاون أملاح كاموتات كم زتنسو انت أمنكا كدحنيخا أملاح ناتو قدوس مخان ناتو مدحان بتعمي قليل يجيروا سب بلبو أمينو يتصدق بقافو تأمينو دما يدحن حدا سب أماني زبهال ويدما زدحان زبهال صادق زبهال انت أسل زخوني يكونن أرثوذكس لزخونة يكونن كاثوليكس لزخونة يكونن كم زمت عف قدس زبلو زلو انت آمنه بلبو انت آمنه بأفو دما انت مسكري إذا خمزة مسكبرنا جن تفتيمو مالدي نو أيكونن إذا قعزو شعيو زجمر قعزونا مقدنا نايت أجا كوينو بقبري زي كونه بتأجا إنا زرحنا أجزابين مسكن شعو نزي بترحو بزي قال نجر استوهبنا كيس عرنا استوهبنا كيس رحنا استوهبنا تصدقي نازم منم نجر كي قبرنا كيس عرنا استوهبنا مدحن ويدما تصدقي بقدسنا كنحزو يقبانا نزا أملاح ذهبنا بقبرنا جن كنودو سلازين خل أملاح كبرن عيوهن تسقاز بهال الدليلنا بخلتنا ريكونس بخلت أملاح نمالالس بتصدقنا زي كوناس بتصدق أملاح نمالالس مخنياتو تصدقنا كم تصيوق شركي
እዚ ማለት ግን አይንጾም አይንጸል ማለት ዲ አይኮነን ክንጸውም ግባአና ክንጽል ግባአና ስጋና ከነሰቅን ከነግዞን ይግባአና ጽድቂ ዘይብጸጋ እንዳብልና ፋሉል ክንከይድ ብኡ ክንጻወት ኃጢአት እዩ ስለዚ ነዚ ዝተረድኦ ኦርቶዶክስ ዲ ካቶሊክ አነ ድሒኑ እዝብሎ ስለዚ መጽሐፍ ቅዱስ በዚ ጥራይ ዝኸይድ አብዚ ዘሎ ዘይውስኽ ኦርቶዶክስ ዲ ካቶሊክ መጽሐፍ ቅዱስ ድሒኑ ይዝብሎ መጽሐፍ ቅዱስ ጻድቕ ይዝብሎ መጽሐፍ ቅዱስ አማኒ ይዝብሎ እቶም ነዛ መጽሐፍ ቅዱስ እዚኣ ከይወሰኹ ከም ዘላታ ዝቕበልዋ ዝሕጂ ኩሉ ክመርሑ ጽናሕኹ ዝቕበሉ ኦርቶዶክስ ወይ ድማ ካቶሊክ እቶም ምስኦም ዘለዉ ኦርቶዶክስ ዲዮም ካቶሊክ ተሃድሶ ኢሎም ይጸርፎም ኦርቶ ጴንጤ ይብሎም የሳድዶም ይውግዝዎም ንሕና ድማ ነስተናዓቆም ምናልባት አብናሽ ነገራት ፍልሊ ከህልወና ይኽእል ንኣብነት ኣብ ጥምቀት ኣብ ምልአት መንፈስ ቅዱስ ኣብ ምዝራብ ቋንቋታት ክፈላለ ንኽእል ኢና ግን እቲ ዝዓበየ ድሒኖም ደየለውን ኣመንቲ ኮይኖም ደየለውን ጸዲቆም ደየለውን መጽሐፍ ቅዱስ ዝብሎ ኩሉሲ ወዲኦምዎን ገይሮምዎን ደየለውን ከምቲ መጽሐፍ ቅዱስ ዝብለና ክንከይድ ዳ እምበር ሓደ ሰብ ኦርቶዶክስ ስለዝኾነ ኣይጸድቕ ካቶሊክ ስለዝኾነ ይጸድቕ ጴንጤ ስለዝኾነ ኣይጸድቕ ወይ ከዓ ሓደ ሰብ ጴንጤ ኮይኑ ዓለማዊ ክኸውን ይኽእል እዩ ኦርቶዶክስ ኮይኑ ዓለማዊ ክኸውን ይኽእል እዩ ካቶሊክ ኮይኑ ዓለማዊ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ኣብ መጽሐፍ ቅዱስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 7 ጥቕሲ 21 22 ከምዚ ይብል ከንብቦ እየ በታ መዓልቲ እቲኣ ብዙሓት ጎይታይ ጎይታይ ብስምካዶ ተነቢና ኣይኮናን ኣጋንንትስ ብስምካዶ ኣይወፃናን ብስምካስ ብዙሕ ሓይሉ ዶ ኣይገበርናን ክብሉን እዮም ሽዑ ኣነ ኣቱም ገበርታ ዓመፃ ከቶ ኣይፈልጠኩምን ካባይ ረሓቑ ክብሎም እየ ይብል ሕጂ እዞም ሰባት እዚኣቶም ብሽም ጎይታ ኣጋንንት ዘውፁ እተነበዩ ግብረ ሓይሊ ዝገበሩ እዮም ግን ጎይታ ዘይፈልጦም ዓለማውያን ስለዝኾኑ ናይ ስጋ ስለዝኾኑ መደናገርቲ ስለዝኾኑ መጭበርበርቲ ስለዝኾኑ ኣምላኽ ኣይፈልጦምኒ እዚ ብምባል ናብቲ ናይ መጀመርያ ሓሳበይ ክምለስ ካልኣይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ምዕራፍ 6 ጥቕሲ 14 ክምለስ እግዚአብሔር ይመስገን ከምዚ ይብል ምስቶም ዘይኣምኑ ኣብ ሓደ ኣርዑት ኣይትጸመዱ ማለት ንጽድቅን ሓጢአትን እንታይ ያራኺብዎ ወይስ ንብርሃን ምጽልማት እንታይ ሕብረት ኣለዎ ክርስቶስ ምስ ቢልያል እንታይ ምስማዕ ኣለዎ ወይስ ንኣማኒ ምስ ዘይኣማኒ እንታይ ግዳ ኣለዎ ኢሉ ይቕጽል ስለዚ ሓደ ኣማኒ ዝበሃል ከምዚ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ብኡ ዝኣምን ብመገዱ ዝኸይድ ኣብኡ ዘይውስኽ ማለት እምበር ጴንጤ ማለት ኣይኮነን ካቶሊክ ማለት ኣይኮነን ኦርቶዶክስ ማለት ኣይኮነን ኣነ ክምርዓው ክሓስብ ከለኹ እዚ ዓይነት ርድኢት ነይርኒ ፓስተራተይ ከመርዑና ከም ዘይክእሉ ፈልጥ እየ መጽሐፍ ቅዱስ ግን ልዕልቲ ንሕና ጌርናዮ ዘለና ዶክትሪን ስለዝኾነ መጽሐፍ ቅዱስ ልዕልቲ ንሕና ሰሪሕናዮ ዘለና ዶክትሪን ስለዝኾነ ልክዕ ከምዚ ሕጂ ክምህሮ ጽናሕኹ ልውጥ ዝኾነ ህይወት ዘለዋ እንተተመርዓኹ ሓጢአት ኣይምኾነን ስለዚ ኣነ ክምርዓው ክሓስብ ከለኹ እዚ ዓይነት ርድኢት ሒዘ እየ ተመርዐ ሰበይተይ ኣማኒት ፔንቴኮስታል እያ ካብ መጀመርታ ግን ክምርዓው ከለኹ ከምዚ ዓይነት ርድኢት ነይርኒ ስለዚ ኣብ ተሃድሶ ዘላ ናይ ብሓቂ ኣማኒት ዝኾነት ዝደሓነት ኦርቶዶክስ ወይ ካቶሊክ ኣጋጢማን ነይራ ተትኾን ምተመርዓኹ ቤተ ክርስቲያን ከም ዘይፈቅደለ ይፈልጥ እየ ምክንያቱ እቲ ንሕና ባዕልና ዝፈጠርናዮ አንጻር መጽሐፍ ቅዱስ ዝኾነ ዶክትሪን ዝበሃል ነገር ስለ ዘሎ እዚ ናህና ዶክትሪን ኣማን ዝብሎ ነቲ ጴንጤ ጥራይ ነቶም ወንጌላውያን ጥራይ እዚ ግን ጌጋይ ስለዚ ፓስተራት የዕርይዎ ቤተ ክርስቲያንኩም ምእንቲ ሕግናትኩም ክትብሉ ሕጊ ኣምላኽ ኣይተፍርሱ ምእንቲ ስርዓትኩም ክትብሉ ስርዓት ኣምላኽ ኣይተፍርሱ ምእንቲ ክብርኹም ክትብሉ ክብሪ ኣምላኽ ኣይትተንክፉ ናይዛ ዘርፌት በሃል ዘማሪት ሓፍትና ማል ክሪኦ ከለኹ ናይ ባሓቅ ተሰሚዕኒ ምድሓን ብኢየሱስ ክርስቶስ እምበር ብኻሊእ የለን ስለ ዝበለት ካብቲ ናይ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ተነፂላን ተወጊዛን ናብ ተኸዶ ሲና ድማ ጸልሚትዋ ሓቋፊ ሲና ብዙሓት ኣብ ኦርቶዶክስ ኣብ ካቶሊክ ኮይኖም ዝደሓኑ ይሕዋት ኣለውና ዝጸደቑ ኣመንቲ ይሕዋት ኣለውና ምክንያቱ ኩሉ ኦርቶዶክስ ዓለማዊ ይኮነን ኩሉ ካቶሊክ ዓለማዊ ይኮነን
أب أنت أون على ما ولو على ما وتبهل أب أنت الله أب أرثوذكس الله أب كاثوليك الله إيش خينو على ما وخون خالي باستر زبل شمحيزو على ما وخون خالي نبي زبل شمحيزو على ما وخون خالي أبا زبل شمحيزو على ما وي كهون خالي أرثوذكس دي كاثوليك دي أنت دي نصو أيكون أنت حق أزي تحكي نحد حنا الناتنا خصنا خينة أفل أثناء أملاخ زي خبر مان ميد دخونه بعلنا سرحنايو دوكترين نقحافو أبزيا كي وسخنا كي قدلنا نخيت بحدا قد أملاخ ندله إيد أملاخ ندله هلونا أملاخ ندله مفل لاي من عق يأخلنا بقام قطاس لزي تزاربه كان من قصة أملاخ هايقودلني بزعبات امكت قبو زهونة تمرسي لزي تردو كان من قصة أملاخ هايقودلني قسي لها كردو مخيلي سلازي ابن السب كيف أنا تبنا حق نمهر فاسرات بتخرسياناتكم يعريو أملاخ زمانكم كل بارخ نبارختكم تبارخ